الحديث 21 عن أبي عمرو وقيل أبي عمرة سفيان بن عبد الله رضي الله عنه قال: قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك. قال: قل آمنت بالله ثم استقم. رواه مسلم. سفيان كري عبد الله ثقفي خود جرازيبت اد ايتا و گوهستن اد بيجت من گوتا پیغمبر خود صلاف لبن گوتنه کت اسلام دا بيجمن اجبليتا اس پسیارا ویش کس دینکم وی گوت بيجا من باوری بخود اینا پاشی خراست که مسلم ود گوهزت. اوه اکشوان حدیثت مزنه ید پیغمبری صلاف لبن پیبکو قاعده دینی تیدا کم کرین و جه پسیارا صحابی آشکرات بتن کو برسوا پیغمبری صلاف لبن گلک دیا گرنگ بد. ای پیغمبر خوده گوتنک وصابو من بیجا پشتی تا اس هوجه کسی دینه بم و پسیار جه بکم و جاهین هزرد کن برسف دیا چوابد. اد برسف دا پیغمبری صلاف لبن باورید گل استقامه کم کر گوته بلاتا باوری بخوده هبت و وی باوری خو ابدوی جی را گهینه و بیجا پاشی ادگل و اعترافا اب باوریه تخل سر باوریه را گره و ی راست با و اف برسوه یا ورگرتیش گوتنا خوده إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. وج إمام عمر أدئت وقوهستن كوي أف آية السر منبر خانت إن الذين قالوا ربنا الله ثم استقاموا قلت يعني وان وكي ريفي نكر معنى السر قلتنا خراست من ودست ندا فندوفيلا وجا استقامت شيا استقامة أوا پشتی بر مروفی برک راست اد ایتا دان مروف ویرکی بگیرتو برندد نخوب ویلایی دا خار بکت نپلایدی دا و خراست کرن السرک خود اوا مروف بردوامی السر طاعت وی اشکره و وشارتی بکت و خجوان کارا بدتا پاش ید خود او جدای پاش و اوه هر او شیرتا یا خود بخوجی الپیغمبری صلاف لبن و دیک هفتیتوی کری دم گوتی فاستقم كما أمرت ومن تاب معك أي محمد تو أهجيت جلتا تو بكر بد وصا خراست بكن وكي فرمان بل هواهاتيا كرن ومفايت استقامة جلكن هندك جوان اون يت آياتا بوريدا هاتين دم خداي مزنگوتي او تباوري بخداي خوئينا يو استقامة لسر باوريه كري الدم مرنه مليا كتب سروان دا اد اينا خاري و مزگینی ات دنوان که هین نترسن شویتشت البره هوا هی و بخم نکفن السرویتشت هوا الپاشخو هیلای خوده خلیفه هوا السر عیال هوا و او یکو ده بره هوا دتوان به حشتت خوشی تدهی و نعمت تدهین اول آخرته و الدنیای خودت بجد وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا اگر وان استقامه لسرک راست کربا ام بارانک اپ مفادا بوان بارینین و رزقک بوشو برفره دادینه معنا الدنیای و الاخرت استقامه مفاید گهین تا خدان خو و اگرچه پیگیری تمام استقامه و کی فرمان پیل مهاتیه کرن کارک بصناهی نینه و دبت گلک یا بزحمت بت مروفک بشتن و بتمامی بجهبینت بله خود ریک کادی بومدانا کوه تخصیریه وگرد و که ماسیه تجیب کد او جیرکا استغفاره که مروف هر دم اعتراف بو خدای خوب که ماسیه خوب بکد و داخازا لبوری نجه بکد خدای مزانت آیت که داد بجد فاستقیموا الیه واستغفروه و هر وکی او اشارتک بو هنده که تخصیریه هوت استقامه دا هر ده هبت لو هین استغفاره بکشن و دا خازا لبوری نشوی بکن دا اول هوا نگرد
و استقامه بری هر تشتکی اب دلی دبت چونکی دل ملکی لشیه چی گفت دل مروفی استقامه لسر نیاسین خوده و ترسا شوی کر تجیب جویاناوی و خوهیلا پیویاوی بتنه و بری خوش هر ایک دیوار گیرا هنگی لش همید راست و درست بد و پشتی دلی ازمانت اید چونکی ازمان در برین شوی تشتید کتن یت دلی ده هی لو پیغمبر اصلاف لبن گلک جارا شیرت بگرتن ازمانی الصحابیت خو ادکر و اگر تبفت بزانی کان استقامه النکسکی هیا یا نه بری خو بده ازمانوی مفاید حدیثه ایکش به حدیثه بو ما اشکرات بتن که صحابیت پیغمبری صلاف لبن گلکت حریص بون وی تشتی بزانن یه مفایوان تدهی لو گلک جاراوان دا خازا شیرتا بخوش پیغمبری صلاف لبنت کر دو باوری اب استقامت ایتا را گرتن و او کسی باوری بینتن بله خل سر را نگرد او باوری چه مفایی ناگهینته چونکی تبتن الدمک نزیک او لیف ببت و برب کفره و بچت سه استقامه خیر دنیای و آخرت به دست خدانی و ادینت چار استقامه به دلی و ازمانی و اندام دیت لشی اتبت